حضور آئي تو چمڪي فڪر انساني ڪي تنويرين. حضور آئي تو چمڪي فڪر انساني ڪي تنويرين. حضور آئي تو ٽوٽي جبر و محڪومي ڪي زنجيرين. جمي ذهنون ڪا رنگ اترا بجهي چهرون پي نور آيا. جمي ذهنون ڪا رنگ اترا بجهي چهرون پي نور آيا. حضور آئي تو ان انسانون ڪو جيني ڪا شعور آيا. حضور آئي تو ان انسانون ڪو جيني ڪا شعور آيا. حاضرين جمعه، بزرگو، نوجوان دوستو، هر قسم جي حمد ۽ ثنا، واکاڻ ۽ وڏائي، عبادت ۽ بندگي ان الله رب العالمين لاء ڪري لائق، زيبا ۽ سزاوار آهي، جيڪو الله پنهنجو خالق، مالڪ، رب ۽ پالڻهار آهي. بعده درود ۽ سلام نازل هجن عموماً الله جي تمام انبياء ڪرام عليه الصلوة والسلام مٿي، خصوصاً پنهنجا آخري نبي، نبين جا سردار، امام الانبياء جناب محمد رسول الله صلي الله عليه وسلم جي پياري ۽ پاڪ ذات مٿي بيشمار انگنت لاتعداد درود ۽ سلام نازل ٿئي اللهم صل وبارڪ وسلم عليه. خطبي جمعي جي خطبي جو موضوع آهي سيرت النبي صلي الله عليه وسلم. اسلامي مهيني ۾ جانو ربيع الاول جو مهينو چالو ٿئي وارو آهي تنهن جي مناسبت سي سيرت جو مون موضوع رکيو آهي. ربيع الاول جو مهينو اهو مهينو آهي جنهن ۾ الله جا نبي پيدا ٿيا ۽ جنهن مهيني ۾ الله جي نبي جي وفات پڻ ٿي. الله جي نبي جو جنم انهي مهيني جي اندر ٿيو ۽ وفات پڻ الله جي نبي عليه الصلوة والسلام جي ربيع الاول جي مهيني جي اندر ٿي. تنهن حوالي سي پان سيرت مٿانو چند ڳالهين سڻنداسين. سيرت هڪڙو وڏو موضوع آهي، هڪڙو وڏو عنوان آهي، جنهن لاء ڪري هي جمعي جا خطبا يا انسان جي سڄي زندگي ختم ٿي سگهي ٿي، نبي جي سيرت ختم نٿي ٿي سگهي. اڄ جي جمعي جي اندر خالي الله جي نبي جي بچپن جا جيڪو واقعا رهيا، ننڍپڻ جا، انهي واقعا آسان ۾ بيان ڪيندس. الله جي نبي جي پيدائش، پوء الله جي نبي عليه الصلوة والسلام جي پيدائش جي وجه سي برڪتون ان مختصر وقت ۾ آسان ۾ بيان ڪري جي ڪوشش ڪيندس. سورة آل عمران جي هڪڙي آيت آسان ۾ پڙهيس، جنهن آيت ۾ الله رب العالمين فرمائي ٿو، لقد من الله علي المؤمنين، الله مؤمنين مٿي هڪڙو احسان ڪيائين. الله جون پاڻ مٿي گهڻي نعمتون هيون. وان تعدوا نعمت الله لا تحصوها، الله چئي ٿو منهنجيون ايتريون نعمتون آهن جيڪڏهن ڪائونٽ ڪري لاء وڃو، ڳڻتري ڪري لاء وڃو، حساب ڪري لاء وڃو، لنفد البحر قبل ان تنفد ڪلمات ربي ولو جئنا بمثله مددا، اسان جون زندگيون ختم ٿي سگهن ٿيون پر الله جي نعمتين جي اسين ڳڻتري ڪري نٿا سگهون. پان گنهگارين مٿي، پان نافرمانين مٿي الله جون ڪيئي نعمتون هيون. هينئر هي برسات، هي مينهن، هي ڪالر پاڻي، جنهن جا پان لائق نه آهيون، جنهن الله پاڪ کي اميد نه وڌاري الله رب العالمين پان مٿي مينهن وسائي. هاڻي پنهنجو فرض بڻي ٿو ته هن نعمت جو شڪر ادا ڪيون. نه شڪر جمعي جي خطبي جي موضوع ۾ مون چيو هو جي شڪر اصل سجدو آهي. افلا اڪون عبدا شڪورا، الله جي نبي جي حديث جو حوالو ڏنو هو جي ميان اصل شڪر الله رب العالمين کي سجدو ڪرڻو آهي. الله سامهون جهڪڻو آهي، نماز پڙهڻي آهي، هي الله رب العالمين جي نعمتن جو مڙيان وڏو شڪر آهي. پاڻ پاڻي کي ترسياسين پئي، پاڻ مينهن کي سڪياسين پئي، الله رب العالمين جي رحمت جوش ۾ آئي. پاڻ گنهگارن مٿي الله جو ڪرم ۽ احسان ٿيو. الله ڀريون ٻڌي رحم مينهن پاڻ مٿي وسائين، جنهن مينهن جا پاڻ حقدار نه هئاسين. ته هاڻي پنهنجو فرض بني ٿو ته الله رب العالمين کي راضي ڪيون. ان سامهون توبه ۽ تائب ٿيون. جيڪو نماز نه ٿا پڙهين هو نماز چالو ڪيين. احساس ٿيو باقي جي الله هيتريون پاڻ مٿي نعمتون ڪئين، هاڻي منهنجو فرض بڻي ٿو ته آئون الله رب العالمين جي انهي نعمت جو شڪر ادا ڪيان. روز پنج نمازي جيڪو هميشه آهين، ڇٺو نمازي وڌيو ج نه. هي ته رب العالمين رحم رب العالمين آهي جنهن جي وجه سي وسائي رهيو آهي ورنه پنهنجا جيڪو عمل ئي انهي عمل جي پرماڻي پاڻ الله جي ان رحمت جا حقدار نه آهيون. ته مڻيا وڏي نعمت نعمت هدايت آهي. مڻيا وڏي نعمت نعمت توحيد آهي. مڻيا وڏي نعمت نعمت ايمان آهي. دنيا جون مڙئي نعمتون هڪڙي طرف ۽ توحيد ۽ ايمان واري نعمت هڪڙي طرف. هن سورة ۾ الله رب العالمين فرمائي لقد من الله علي المؤمنين الله ڪئي نعمتون ڏنائين پر انهي نعمتين مٿي الله احسان ناهي جتائي. يا ڪي مون مينهن ڏنو توهان مٿي احسان ڪيو. اعليٰ ڪري آسمان ڇت بنائي ته مون اوهان مٿي احسان ڪيو. اعليٰ ڪري زمين بنائي ته مون احسان ڪيو. الله ڪئي نعمتون ڏني پر احسان ناهي جتائي. جي هي نعمتون ڏئي ڪري مون اوهان مٿي احسان ڪيو ائين ناهي چئبو. پر نبي جيڪو الله پاڪ کي نبي ڏني، الله جا نبي جڏهن دنيا ۾ آيا، الله رب العالمين فرمائي ٿو هي مون عام تي احسان ڪيو آهي، منهنجو نبي آن جي وچ ۾ هلايو. لقد من الله علي المؤمنين اذ بعث فيهم رسولا منهم، الله چئي ٿو مؤمنين مٿي منهنجو هي احسان آهي. ان احسان کي نه ڀلو، الله تنهنجو قرب احسان. لقد من الله علي المؤمنين اذ بعث فيهم رسولا من انفسهم عام مزاج الله چئي ٿو مون هڪڙو رسول هلايو، هڪڙو نبي ۽ پيغمبر هلايو، يتلو عليهم آياته جيڪو قرآن جون آيتون پڙهي ڪري اوهان کي سڪ سڻائي ٿو، تلاوت ڪري ٿو. ويزڪيهم مان جي دلين کي پاڪ ڪري ٿو، ويعلمهم الڪتاب والحڪمة ان کي ڪتاب ۽ حڪمت جي تعليم ڏي ٿو، وان ڪانوا من قبل لفي ضلال مبين الله چئي ٿو ان کان پهرين ۽ گمراهيء ۾ هئا، ان کان پهرين ۽ گمراهيء جي اندر هئا. الله جا نبي اڃا پيدا نه ٿيا هئا ۽ مڪي جو اتهاس پڙهو، حضرت عيسيٰ جي وفات پٺيان هي جيڪو 500 ورهين جو گيپ آهي، 500 550 ورهين جو، ان ۾ مڪي قوم جي ۽ تاريخ پڙهو، عرب قوم جي تاريخ پڙهو، دنيا جو ڪو اهڙو گناهه نه هو جيڪو انهي جي اندر موجود نه هو. شراب عام هو. بدڪاري عام هئي، ظلم عام هو، جهڳاڙ عام هئي، يعني دنيا جو ڪو اهڙو گناهه نه هو جيڪو هن عرب قوم جي اندر موجود نه هو. ظلم جون مڙئي حدون پار ڪري ويا هئا. الله جي نبي عليه الصلوة والسلام جو انتظار ان سرزمين عرب کي هو. نبيء جو انتظار انهي معصوم ٻچي کي پڻ هو، جنهن معصوم ٻچي کي جيئري زمين ۾ دفن ڪري ۾ اچيندو هو. وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ نبيء جو انتظار انهي يتيم ٻچي کي پڻ هو، جنهن يتيم ٻچي جي مٿي مٿي ڪو شفقت جو هٿ رکي وارو نه هو. آخرڪار انتظار جون گهڙيون ختم ٿيون. نو ربيع الاول، ربيع الاول جي نو تاريخ، نبي جي پيدائش ۾ اختلاف آهي. اموڪ مسلمان 12 چئن ٿا، اموڪ 8 چئن ٿا، پر پنهنجو جيڪو عقيدو آهي. نه صحيح حديث جي مطابق، تاريخ جي مطابق، الله جا نبي عليه الصلوة والسلام مڪي جي اندر 9 ربيع الاول ويهه 22 اپريل، 20 22 اپريل 575 عيسوي جو ڏينهن، سومار جو ڏينهن، حضرت آمنه جي گهر جي اندر جناب محمد رسول الله صلي الله عليه وسلم جي پيدائش مبارڪ ٿي. الله جي نبي حضرت آمنه جي گهر جي اندر 20 22 اپريل 571 عيسوي جو سومار جو ڏينهن الله جي نبي پيدا ٿي ويا. ماء جي پيٽ ۾ هئڻ جا تير الله جي نبي جا پيء والد عبدالله هن دنيا ۾ ڄاڻو لاڏاڻو ۽ وفات ڪري وڃي. عرب جي اندر هڪڙو دستور هو، هڪڙو رواج هو، جي ڪو ٻچو پيدا ٿيندو هو ته ان کي ڳوٺ جي اندر گامڙي جي اندر هلائي ڏيندا هئا. شهر جي مقابلي ۾ ڳوٺ جو واتاورڻ خاصو هئي ٿو. شهر جي مقابلي ۾ جيڪو ديهات ۽ جيڪو ڳوٺ ۽ انهي جو واتاورڻ، انهي جي ٻول چال، اٿيڻ ويهڻ شهر جي بنسبت مقابلي ۾ بهتر هئي ٿو. ته الله جي نبي عليه الصلوة والسلام کي پڻ واقعو مشهور آهي سهاونا حضرت حليمه سعديه رضي الله تعالٰي عنها جو واقعو. ته الله جي نبي جي جڏهن پيدائش ٿي، الله جي نبي جي جڏهن بعثت ٿي ته اهو معصوم ٻچيون جنهن کي زنده در گور ڪري ۾ اچيندو هو، اهو يتيم جنهن کي سماج جي اندر ڪو حق ڪين ملندا هئا، اهو مظلوم جنهن مٿي ظلم ٿيندو هو، الله جي نبي جي اچي جي وجه سي هي تمام چيزون بند ٿي ويون. اونچ نيچ جو مسئلو هو، آقا غلام جو مسئلو هو. الله جي نبي جي اچي جي وجه سي، بعثت جي وجه سي ظلم ختم ٿي ويو. تعليم عام ٿئي، جهالت ختم ٿئي. هي الله جي نبي جي اچي جي وجه سي. مولا صاحب فرمايا. عالم تائون ڌاري وئي آجاهو جڏهن مرسل مڪي. گم پاڻ گمراهي ٿئي آيو جڏهن عربي نبي. عالم تائون ڌاري وئي ڄاهو جڏهن مرسل مڪي. گم پاڻ گمراهي ٿئي آيو جڏهن عربي نبي. اظهار ٿيون اڳڪٿيون سو سو شڪر سوڙيون لٿيون. مليون هيئن هيڻن هٿيون آيو جڏهن عربي نبي. ڪاڙو لڳو ڪفران کي اوجر مليو ايمان کي. سجدو ٿيو سبحان کي آيو جڏهن عربي نبي. آيو مٺو مرسل ميان چمڪيا هدايت سان هيان. آيو مٺو مرسل ميان چمڪيا هدايت سان هيان. قربان قدمن تان ٿيان آيو جڏهن عربي نبي. اڳ پڻ اڪابر انبياء پرور گهڻا پيدا ڪيا. سي سڀ نبي نائب ٿيا آيو جڏهن عربي نبي. عالم تان اونڌاري وئي ڄاهو جڏهن مرسل مڪي. گم پاڻ گمراهي ٿئي آيو جڏهن عربي نبي. او گهوٽ عالم ڪل ڄڃان قربان قدمن تان وڃان. او گهوٽ عالم ڪل ڄڃان قربان قدمن تان وڃان. امت ڪيو الڪو اڃان آيو جڏهن عربي نبي. هيرن ڪيون هٻڪاريون ورتيون گلن گلزاريون برسيا شهر بازاريون. هيرن ڪيون هٻڪاريون ورتيون گلن گلزاريون برسيا. شهر بازاريون آيو جڏهن عربي نبي. زير زبر ظالم ٿيا، سرڪش وري سالم ٿيا. زير زبر ظالم ٿيا، سرڪش وري سالم ٿيا. اڻ ڄاڻ مان عالم ٿيا، آيو جڏهن عربي نبي. زر ذات جا ماڻا ويا، گر ڀاڳني سرکا ڪيا. آيو جڏهن عربي نبي. زر ذات جا ماڻا ويا، گر ڀاڳني سرکا ڪيا. حبشي قريشي هڪ ٿيا، آيو جڏهن عربي نبي. چالو ردي چوگرديون، پوندا هئا ڪافر ديون. چالو ردي چوگرديون، پوندا هئا ڪافر ديون. بند ٿيون سي بيدرديون، آيو جڏهن عربي نبي. عالم ته اونڌائي وئي، ڄائو جڏهن مرسل مڪي. گم پاڻ گمراهي ٿي، آيو جڏهن عربي نبي. ته الله جو نبي جڏهن ڄائو ته عالم مٿان، دنيا مٿان اونداهو ختم ٿي ويو، جهالت ختم ٿي وئي. ملا صاحب جو وڏو غزل آهي، جمعي جي اندر ٽائيم نٿو وئي جيڪو سڄو آن سامهون پڙهي ۾ اچي، ته موضوع جي مطابق هي چند جملا آن سامهون بيان ڪيا. ته مڪي جو هڪڙو رواج هو، دستور هو، جي ننڍي معصوم ٻچي کي گامڙي ۽ ديهات جي اندر هلائي ڇڏيندا هئا. حضرت حليمه سعديه رضي الله تعالٰي عنها پنڊ جو واقعو پنڊ بيان ڪيئي ٿا. حضرت حليمه چئي ٿي، آئون منهنجي ڳوٺ جي ڏوسي ۾ مڪي جي اندر ننڍا ٻچا کڻي لا ڪري اسان نڪري ويوسين. اسان جو سڄو هڪڙو گروپ هو، منهنجو ڌڻي مون ڀيرو هو. حضرت حليمه چئي ٿي، جڏهن اسان مڪي پڳاسين ته منهنجي گروپ ۾ جيتريون عورتون هيون، ڏوسيون وڃي مڙئي ڪنهن نه ڪنهن جو ٻچو کڻي ويو، آئون هڪڙي پٺيان رهي وئي هيم. الله جي نبيء کي مڙئي عورتن سامهون پيش ڪري ۾ آيو، جنهن کي آئين کڻي وڃو، پر جڏهن انهي کي خبر پئي جي ٻچو يتيم آهي ته الله جي نبيء کي ڪو کڻي لاء تيار نه ٿيو. جي ٻچو يتيم آهي، اسان کي ان جا پئسا ڪير ڏيندو؟ اسان انهي کي دامڻ ڏينداسين، ان دامڻ جا اسان کي پئسا ڪير ڏيندو؟ حضرت حليمه چئي ٿي، مڙئي عورتن سامهون الله جي نبيء کي پيش ڪري ۾ آيو، پر ڪو الله جي نبيء کي کڻي لاء تيار نه ٿيو. حضرت حليمه رضي الله تعالٰي عنها فرمائي ٿي، مون کي جڏهن ڪو ٻچو نه مليو ته مون مجبوريء ۾ الله جي نبيء کي کنيو، ڳوٺيو. منهنجي ڌڻيء مون کي چيائين، هن معصوم ٻچي کي کڻي هل، ٿي سگهي ٿو پاڻ لاء ڪري هن ۾ خير ۽ ڀلائي رهي. حضرت حليمه چئي ٿي، اهو وري ڏڪار جو وري هو. منهنجي سيني ۾، حضرت حليمه چئي ٿي، منهنجو هڪڙو ننڍو معصوم ٻچو پڻ هو، ان لاء ڪري منهنجي سيني ۾ ڌاوڻ نه هو، سينو ڌاوڻ سي سڪي ويو هو. اسان وٽ هڪڙو جانور اٺڙي هئي، ان اٺڙيء جي اندر پڻ کير نه هو، ڏڪار هو، جتي چري لاء ڪري گاهه نه هو. حضرت حليمه رضي الله تعالٰي عنها فرمائين ٿا، جڏهن مون الله جي نبيء کي هنج ۾ کنيو، کڻي ڪري آئون منهنجي تنبوء ۾ وئيان ته منهنجو سينو ڏوڌ سي ڀرجي ويو. سبحان الله. اڃا پهرين منهنجي سيني جي اندر داوڻ نه هو. نبيء کي جڏهن مون کنيو منهنجو سينو ڌاوڻ سي ڀرجي ويو. منهنجو معصوم ٻچو جيڪو ڪئي ڏينهن ٿيا ڌاوڻ ڪين مليو هو، ان ڌرو ڪري ڌاوڻ ڌاتائين ۽ الله جي نبي عليه الصلوة والسلام پڻ ڌرو ڪري ڌاوڻ ڌاتائين. منهنجو گهر وارو اٺڙي ٻڌي لاء ويو. اٺڙيء ۾ ڪيترا ڏينهن ٿيا کير نه هو. اٿڙيء جا پڻ حجر ۽ اٿڙيء جو پڻ هو کير سي ڀرجي ويو. هي الله جي نبيء جي هاڻي برڪت چالو ٿئي ٿي. قدم قدم پي برڪتين، نفس نفس پي رحمتين. قدم قدم پي برڪتين، نفس نفس پي رحمتين. جهان جهان سي وو شفيع عاصيان گذر گيا. جتي الله جي نبيء جا پڳ مبارڪ پيا، الله انهي جڳهه کي الله رب العالمين برڪت واريون جڳهون بنائي وڌيون. جنهن شهر ۾ نبي پيدا ٿيو، وهذا البلد بلد الامين، الله ان شهر کي امن ۽ سلامتي وارو ۽ برڪت وارو شهر بنائي وڌو. حضرت حليمه سعديه رضي الله تعالٰي عنها فرمائين ٿا، جڏهن آئون منهنجي ڳوٺ ۾ جانو آئون اٺڙيء مٿي چڙهيندي نڪري آن، تڏهن اٺڙي ايتري ڪمزور هئي جي اسان جي گروپ جا جيترا جيتريون عورتون هيون انهي پٺيان رهي ويون. انهي مون کي طعنا ڏنو، ميڻا ڏنو، جي تو اسان کي مورو ڪرائي ڇڏي، تنهنجي اٺڙي هلي ئي نٿي. پر جڏهن آئون پاڇيء سان ورياسين، اهو ئي اٺڙي، جيڪو اٺڙي قافلي ۾ مڻيا پٺيان رهي وئي هئي، اهو اٺڙي مڻيا سڄي قافلي جو اڳيان ٿي وئي. هيء نبيء جي برڪت هئي. ان يتيم ٻچي جي برڪت هئي. حضرت حليمه سعديه فرمائي ٿي، منهنجي اٺڙي مڻي اٺڙي کان اڳيان نڪري وئي. آئون منهنجي ڳوٺ کي مڻيا پهرين پڄي وئي آهيان. ڏڪار جو وري هو. مون وٽ چند ٻڪريون هيون. ماروي جون ٻڪريون سيم ۾ چري لاء وينديون هيون، خالي پيٽ پاڇو اچينديون هيون. منهنجون ٻڪريون چري لاء وينديون هيون، پيٽ ڀري نه اچينديون هيون. سبحان الله. هي الله جو نبي اهڙو پاڻ کي برڪت وارو نبي مليو آهي. جيڪڏهن ان نبي جي اطاعت ۽ فرمانبرداري ڪيون ته اڄ پڻ پنهنجي روزيء جي اندر الله رب العالمين برڪت نازل ڪئي ٿو. پنهنجي گهرن جي اندر برڪت هوندي، جانورن ۾ برڪت هوندي، کيترن جي اندر برڪت هوندي، جيڪڏهن ان برڪت واري نبي جي اطاعت ۽ فرمانبرداري ڪنداسين. پوء حضرت حليمه سعديه رضي الله تعالٰي عنها فرمايو، پوء وري سودي الله جي نبي کي دعوت ڏني حضرت حليمه. ٻه ورهيه سوديء الله جي نبي عليه الصلوة والسلام حضرت حليمه سعديه رضي الله تعالٰي عنها جي گهر جي اندر هو. ٻه ورهيه سوديء حضرت حليمه الله جي نبي کي دانهن ڏئي ٿي. حضرت حليمه رضي الله تعالٰي عنها جيڪو الله جي نبي کي سانڍي هن ۽ ويچار ڪيو الله جو نبي ننڍڙو آهي، چند ڏينهن جو آهي حضرت حليمه پنهنجي گهر ۽ ڪوٺي وڃي ٿي. ڪيتري سعادتمند خاتون هئي، ڪيتري ڀاڳ واري خاتون هئي. پوء اتي الله جي نبيء سين محبت ڪيائون ۽ پيار ڪيائون ۽ پڻ جي ممتا ظاهر ڪيائون ۽ ان مٿان هڪڙو سنڌي شاعر حضرت حليمه رضي الله تعالٰي عنها وٽ الله جو نبي جيڪو ٻه ورهيه هو، انهي ٻي ورهيه ۾ حضرت حليمه جيڪو خدمت ڪيائين، ان مٿان هڪڙو شعر چيائين جيڪو آء سميان بيان ڪيان ٿو، ٽائيم ناهي. جنهن جتا پڻ چند لائنيان اسان مون بيان ڪيان ٿو. حليما امان تون جي ڀاڳن ته صدقي بمدنيان جو پينگهو لڏايو به هوندو. حليما امان تون جي ڀاڳن ته صدقي تو مدنيا جو پينگهو لڏايو به هوندو، تو لالڻ کي لوريون ٻڌايون ته هونديون، تو لالڻ کي لوريون ٻڌايون ته هونديون، تو تعريف ۾ گيت ڳايو به هوندو. تو لالڻ کي لوريون ٻڌايون ته هونديون، پوء تعريف ۾ گيت ڳايو به هوندو. تو سائينء جون سانئڻ چميون هونديون اکڙيون. هڪڙو معصوم ٻچو هيو ان سان جيڪو ماء محبت ۽ پيار ڪري ٿي شاعر ان جو ذڪر ڪيائين ته سائين جون سانئڻ چميون هونيون اکڙيون پوء چپن سان چپن کي ملايو به هوندو حليما امان تون جي ڀاڳن ته صدقي تو مدنيء جو پينگهو لڏايو به هوندو. تو وينجهار سينگار پارائي سرمو. تو وينجهار سينگار پارائي سرمو. پو کاڏيء کي لوڏي کلايو به هوندو. حليما امان تان جي ڀاڳن. ته صدقي تو مدنيان جو پينگهو لڏايو پوندو. وجهي چيچ ۾ چيچ ويڙهي سڄي ۾. وجهي چيچ ۾ آڱر نه جڏي آڱر سڄي ويڙهي ۾ ته سڄي پاڙي ۾. وجهي چيچ ۾ چيچ ويڙهي سڄي ۾. تو محبوب رب کي گهمايو پوندو. تو محبوب رب کي گهمايو پوندو. حليما امان تاج باغن ته صدقي تو مدنيان جو پينگهو لڏايو به هوندو. تو لالڻ کي لوليون ٻڌايون ته هونيون ڪو تعريف ۾ گيت ڳايا به هوندا. ته حضرت حليمه پرورش هوندي الله جي نبيء کي ڌاوڻ ڌارائي ٿي. حضرت حليمه جي تمنا هئي ته هي برڪت وارو ٻچو منهنجي گهر ۾ ج رهي. ٻه ورهين پٺيان مڪي ڳوٺ وڃي ٿي. الله جي نبيء جي ماء آمنه وٽ. اتي وري ڳوٺ وڃي چئي ٿي، هي ٻچو اسان کي پاڇو ڏي ته آئون اڃا هن کي سانڍيان. وري حضرت حليمه الله جي نبي عليه الصلوة والسلام کي پاڇو ڪوٺي اچي ٿي. چار ڪي پنجين ورهين جو الله جو نبي عليه الصلوة والسلام ٿئي ٿو ته وري حضرت حليمه رضي الله تعالٰي عنها پاڇو مڪي ڇڏي اچي ٿي. ته هي برڪت وارو نبي جنهن جون ننڍپڻ ۾ بچپن ۾ برڪتون چالو ٿي ويون. اهي ته بچپن واري برڪت هئي. هڪڙا اڃا ٻه واقعا کي سڻائي آئون. حضرت جابر بن عبدالله رضي الله تعالٰي عنه بيان ڪري ٿو ته حديبيه جي موقعي مٿي صحابه وٽ مسئلا ڪري پاڻي ٿي ويو، پاڻي نه هو، هڪڙو جڳ هو تنهن ۾ پاڻي هو، ٻيو ڪٿي پاڻي نه هو. صحابه الله جي نبي وٽ اچين ٿا، چين ٿا الله جي نبي مسئلا ڪري پاڻي ناهي، خالي هي لوٽو آهي، جڳ آهي، ان ۾ پاڻي آهي. الله جي نبي ان جڳ جي اندر آڱري وجهين ٿا. جابر بن عبدالله فرمائي ٿو، جڏهن الله جي نبي ان جڳهه جي اندر آڱري وجهين ٿا، آڱري وجهڻ چشما جاري ٿي وڃن. هي نبي جو معجزو آهي. هي الله جي نبي جي برڪت آهي، جي آڱري وجهڻ چشما جاري ٿي وڃن ٿا. صحابه ڪرام پاڻي پيتو ۽ مسو ڪيو. حضرت جابر فرمائي ٿو، 1500 صحابه مسو ڪيا، 1500. بخاري ۽ مسلم جي حديث آهي. 1500 صحابه هئا جنهن مسح پڻ ڪيو ۽ پيٽ ڀري پاڻي پيتو. الله جي نبي عليه الصلوة والسلام جو معجزو ۽ برڪت هئي. هڪڙي طرح جنگ خندق جي موقعي مٿي عيد جابر بن عبدالله فرمائي ٿو، مون ڏٺو ته الله جي نبي کي بک لڳي آهي. آئون گهران ويس، منهنجي گهر واري کي پڇيم چي گهر ۾ ڪيئن آهي؟ الله جي نبي کي بک لڳي آهي. چئي ٿي گهر ۾ اٽو آهي. چئي ٿو اٽو ڳوهي ۾ ماني گهڙي جو تياري ڪر. اٽو ڪيترو وهي ٿو؟ جوار جو اٽو اڍائي ڪلا وهي ٿو. نه هڪڙي ٻڪري جو ننڍو ٻچو حضرت جابر ذبح ڪري ٿو. نه الله جي نبي کي سڏ ڪري ٿو، ڪوٺي لاء وڃي ٿو. الله جي نبي کي چئي ٿو اڄ مون آجي مهمان نوازي ڪئي آهي. مڙئي صحابه الله جي نبي مڙئي صحابه کي سڏ ڪري نه جابر جي گهر وڃن ٿا. اڍائي ڪلا اٽو آهي. اڄ پنهنجي روزي وڃانون برڪتون ختم ٿي ويون آهن. سڄي گهر جا جيترا ميمبر ئي مڙئي ڪمائين پيا تنهن پر اڃا پنهنجو پورا نٿا ٿين. اڍائي ڪلا جوار جو اٽو هڪڙو ننڍو ٻڪريء جو ٻچو تنهن کي ذبح ڪيائون. صحابه ڪرام چين ته اسان هزار ڄڻا هئاسين. ڪيترا؟ هزار صحابه هئا. مڙئي پيٽ ڀري نه کاڌو اهو کاڌو اوترو ج پيو باقي بچيو. هي الله جي نبي عليه الصلوة والسلام جو معجزو نه نبي جي برڪت هئي ته اڄ پڻ پنهنجي گهر جي اندر برڪت اچي سگهي ٿي، پنهنجي روزيء ۾ برڪت اچي سگهي ٿي، شرط آهي جو ان برڪت واري نبي جو جو ڪيون، ان برڪت واري نبي جي اطاعت ۽ فرمانبرداري ڪيون ته اڄ پڻ پنهنجي گهرن جي اندر برڪتون اچي سگهن ٿيون. الله وٽ دعا ته الله پاڻ کي نبي سين محبت ڪري جي توفيق عطا فرمائي. الله جي نبي جي حڪم ۽ طريقي مٿي هلي جي الله پاڪ کي توفيق عطا فرمائي. الله پاڻ مٿي اڃا پڻ رحمت وارا مينهن وسائي. الله رب العالمين جيڪو بيمار آهي انهي کي شفاء ڪامله عاجله عطا فرمائي. جيڪو مؤمن مرد ۽ عورتون الله کي پيارا ٿي. جهڪائين الله انهي جي مغفرت عطا فرمائي. الله انهي جي قبر کي ڪشاده عطا فرمائي. الله انهي کي جنت الفردوس ۾ اعليٰ مقام عطا فرمائي. عالم اسلام ۾ جتي مسلمان پريشان آهن الله انهي جي پريشاني کي دور عطا فرمائي. الله پاڪ کي الله جي نعمت مٿي شڪر ادا ڪري جي توفيق عطا فرمائي. آمين ثم آمين وما توفيقي الا بالله. अच्छा लगा हो तो वीडियो को लाइक करिएगा और चैनल को सब्सक्राइब करिएगा। तो इंशाअल्लाह फिर मुलाकात होगी, दुआ में याद रखिएगा। अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहू।